سائين ڪجهه چيو خير. اي ڇورا اڄ ته منا اوهان ڏاڍا خوش پيا نظر آوو، سماچار ڏيو ڪي ٿيو؟ پٽيل سائين سماچار اهڙا آهي سڻي مٺائي کڙاسو. واقعي پٽيل سائين ڪيول هوشيار، دنيا مڃي نه مڃي پر مين ته اڄ واقعي مڃيو. اڙي ڇورا بات سڻاء آهي ڪي؟ سائين گنگا گنگا. ڪي ٿيو گنگا نه؟ پٽيل سائين گنگا نه ڪو ٿيو آهي. هوء تي اڪيلي پاڻي ڀرڻ گئي آهي. پٽيل سائين جي اوهين اجازت ڏي ته جائي مينهن را نياپا ڏي آوي. اوهان نه ڪنهن جهليو آهي؟ جائو چڱي ڪم ۾ دير م ڪرو. هي اوهين ڪي پيا ڪرو؟ راڄ ري ڌريڻا اي بات ڪو ٿي سوئين. ها پٽيل سائين، ننڍو سائين سچ ٿو ڪهي. اوهين ڪوڻ هو منا سمجهائڻ وارا؟ مون سمجهان پيو. ابانا مانجي شادي رول ڪو ڪو آهي. ٿي جاسي تان جي شادي، ڳڻتي م ڪر. آپ ٻاپري بات ايئن م ڪو آهي. اي مٺا گفتا سنائڻ مانجو ڪم آهي. رڳو آپري من مستي پيا ڪرو. وڏو الڪو آ تنا راڄ رو. تنهن ڪني مانجي رڙ ته ڪو آئي. هليو آ منا سمجهائڻ وارو. سارنگ سائين اوهين صبر ڪيو. پٽيل سائين آڀان ڪني وڏا آهن. ائين ٻولڻ ڪو ٿو ٺهي. وڏو نانء ڀڳوان رو آهي. هو راڄ ري نياڻي سان ائين ٿيڻ ڪو ڏيان. پڇي تنا ڪنهن روڪيو آهي؟ مانجي رستي ۾ آئي ته ڏيک، تنا ڏينهن را تارا ڏيکاريس. يڪي دفعا نه، سو دفعا تان جي رستي مٿي آيس. ڀلي منا ڏينهن را تارا ڏيکار، جوسان. پٽيل سائين، دل ٽٽي ته ٽٽي جائي، رڳو سرڙو سلامت هجي. دنيا بچي نه بچي، اڀارو سر بچي. باتي جٺي. ماڻهو اي اٺ. پٽيل سائين، اتي ڄمار ٿي آهي اڀاري بادشاهي. ڪڏهن ڪنهن آڱر اسان سمي ڪري، اڄ اڀاري سامني ڌڪا پيا ملن. حاڪم تون الڪو م ڪر، جواني رو رت آهي. سارين زمانو ڪو ڏٺو آهي، ٽيم تي صحيح ٿي جاسين. پٽيل سائين، مينا تي الڪو مانجو ڪو آهي. اسان جهڙا ته ابا مٿي سئو قربان، پر مينا الڪو اڀارو آهي. ڪي مطلب آ تانجو؟ هون جبل هان، مينا جو ٽڪر هڻي تون ذرا ذرا ٿي جاسين. ٻيجي ڪهڙي ڦٽي آهي اوهان ٿي ٽڪر کائي. اڄ ته ننڍي پٽيل جي اک ۾ اڀا لاء.